السلام علیکم جی دوستو، تساں پروگرام ݙیہدے پئے وے میلے کے رنگ، میلے دے رنگ ݙیہدے پئے وے بخت علی لانگ دے نال۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ کݨک دیاں کٹائیاں اپݨے اختتام کوں پہنچن اور میلہ اپݨے عروج کوں آ ڳئے۔ میلہ ایں دفعہ جلال پور تحصیل دے وچ جوش و جذبے دے نال منعقد کیتا ڳئے اور ساݙے ڈھیر دوست یا ساݙے ڄٹ کسان بھرا جیڑھے کہ کاشتکاری کر تے اپݨی کݨک کوں کٹ تے ڳہا تے تے میلہ ݙیکھݨ کیتے بڑی تعداد دے وچ آئے ہوئے ہن۔ ایویں کہ ساݙے نال چند ہک دوست موجود ہن، اساں انہیں کول پچھسوں کہ او ایں میلے کوں کیویں سیلیبریٹ کریندے پئن۔ ساݙے نال موجود ہن دوست، اساں انہیں کول پچھدے ہیں کہ جلال پور پیر والا دی دھرتی دے وچ میلہ ہر سال ہی جوش و جذبے دے نال ہووݨا چاہیدا ہے یا نہیں ہووݨا چاہیدا، تے اگر ہووݨا چاہیدا ہے تاں ول او کیویں سیلیبریٹ کریندے پئن؟ جی۔ میلہ زبردست ہے، ٻیڑے ہن پئے، لکی راݨی ہے پئی، دھوم انٹرنیشنل سرکس ہے پئی، زبردست میلہ ہے، ہر سال ہووݨا چاہیدا ہے۔ تے ہم کوں تاں سب مزہ آ ڳیا، انجوائے کیتے سے، تساں انجوائے۔ جی، ساکوں ݙسیندے پئے ہن کہ میلہ ہر سال ہووݨا چاہیدا ہے تے جوش و جذبے دے نال ہووݨا چاہیدا ہے۔ تے ساݙے نال ہک ٻیا دوست موجود ہے، اساں انہیں کول پچھوں کہ میلہ کیویں انجوائے کریندے پئے وے؟ میں جلال پور پیر والے دا ہے۔ میلے دے وچ چس آندی پئی ہے کہ کائنا؟ جی، جی، آندی پئی ہے۔ میلہ بڑے چسے دے نال اور دھومے دے نال منیندے پئن۔ ہک ٻئے دوست موجود ہن، اساں انہیں کول پچھدے ہیں کہ او میلے کوں کیویں سیلیبریٹ کریندے پئن تے روزگار کیویں ہے میلے دے دوران؟ ساکوں میلے کردیاں کوں ݙو چار چنڳے بھلے دن تھی ڳئن، 8، 10 ݙیہاڑے تھی ڳئن۔ جلال پور والا میلہ اے کیتے، او کیتے کروڑ پکے والا، او شریف کیتے۔ میلے دی کوئی چس کائے نہیں، کوئی عوام کوئی نہیں، کوئی روزگار کوئی نہیں۔ ایویں صبح دے ویلھے کھڑے ہاں۔ نہیں، تہاݙے سامݨے عوام دا جوش جذبہ، عوام دا سمندر۔ اڄ دی ݙیہاڑ آئی ہے، ترائے ݙیہاڑاں توں اے صرف جھولے تے رش ہے، بقایا کنا کوئی کم کائے نہیں۔ عوام ذلیل تھیندی پئی ہے۔ عوام جھولیاں کیتے ترسدی پئی ہے، جیندے نال او ساکوں اپڈیٹ ݙیندے پئن کہ جھولیاں تے رش ہے تے ساݙے روزگار دے وچ حالی تک کوئی اضافہ نہیں تھیا۔ ساݙے نال ہک ٻئے دوست موجود ہن، اساں انہیں کول پچھدے ہیں کہ او عید، اے میلہ کیویں سیلیبریٹ کریندے پئن؟ اے میلہ ٻہوں اچھا سیلیبریٹ کریندے پئے سے۔ اے میلہ ساݙے جلال پور دے وچ پہلی دفعہ نہیں، ہر سال لڳدے۔ ہر سال دی طرح ایں سال ٻہوں وݙے زور دا میلہ لڳدا پئے، جیندے وچ سرکس ہن، پنگوڑ ہن، ٻیڑ ہن، چڑیا گھر ہن، ٻہوں اچھا میلہ انجوائے تھیندا پئے۔ جی، ساکوں آہدے پئن کہ میلہ ہر سال ہووݨا چاہیدا ہے اور میلے دیاں اپݨیاں چساں ہوندین۔